گلیں چاروکاں، من رزاق سربازی۔ او من شاہنواز بلوچ۔ شمارا وتی مروچیگیں دیم پہ دیم ءِ مراگش ءَ وش اتک کنیں۔ مئے مروچیگیں سرحال ایں کہ بلوچ تحریک کجا رو سر بی۔ ما وتی جاورحالاں ءَ گندیں کہ سیاسی جاورحال مئے دیم ءَ آں۔ مارا گندگ ءَ کئیت ایں کہ یک نیمگے ءَ سیاسی چست ءُ ایر بئیگ ءَ آں، گڑا دومی نیمگ ءَ ما یک وڑے ءِ صورتحالے گندگ ءَ ایں کہ آ صورتحال روچ پہ روچ حالات ءَ ترند کنگ ءَ ایں۔ پمیشکا گڑا اے جست بیت ایں کہ یک سیاسی تحریکے کہ چست بی، آ سیاسی تحریک ءِ ابار ہر وہد ءَ اوشتیت یا آئی ءِ ابار جہل کئیت کپی، انچو کہ ارتقائی عمل ءِ تہا بی، انچو کہ یک سیاسی پروسسے ءِ تہا بیت، ہمے وڑیں صورتحالے یا صورتحال اے وڑ نہ ایں۔ پرچا اے جست چست بنت؟ ما بلوچ تحریک ءَ یا بلوچستان ءِ کہ حالات آں، ما فقط آیان ءَ بلوچستان ءِ حالات سرپد نہ بئیں، بلکہ مارا اے ہم چارگ کپیت ایں کہ کش گور ءِ ملک آں، افغانستان بہ بی، ایران بہ بی، یا کہ دگہ ملک بہ باں، اودا چے وڑیں حالات آں، آ حالات انچو کہ گوشنت ئے کہ کش گور ءِ حالات ہر وہد ءَ مدام سیاسی حالاتانی سرا اثرانداز بنت ئے۔ آ حالات اگاں اثرانداز بنت ئے، گڑا ابارے کئیت ئے یا یک اوشتے کئیت ئے، یا تئی وتی تئی کہ سیاسی حالات بنت ئے، آیان ءَ تئی سیاست ءِ تہا ابار آرتہ، یا ما اے پیم گوشت کنیں کہ تئی سیاسی حالاتانی دیم پہ دیم ہما کہ ترندیں گام زیرگ بیگ ءَ آیاں، آ نیمگ ءَ کہ دباؤے استیں، آ چے وڑا تئی سیاسی حالات ءِ سرا اثرانداز بیگ ءَ ایں؟ مروچی ما ہمے سرحال ءِ سرا گپ رپ کنیں۔ ہاں شاہنواز، ما بلوچ تحریک ءَ کہ چاریں، بلوچستان ءِ حالات ءَ چاریں۔ انچو چاریں، جب تو انچو گوشت کہ کش گور ءِ حالات مارا چارگ کپنت، حقیقت ءَ تو بچار اگر 48 ءَ چہ بزور کہ تو ہما وہد ءَ بھی اگر آغا کریم کا افغانستان ءِ نیمگ ءَ روت، لیکن آئی ءَ خاصیں کمکے نہ رسیت۔ تو کش گور ءِ ملک ءِ حالات اگر مروچیگیں روچ ءَ ما اگر ڈسکس بکنیں تو بلوچستان ءِ توکا حقیقت ءَ یک ترندیں لائنے مارا 2000 ءَ چہ پد مارا گندگ ءَ اتکا، 2002، 2001 ءَ چہ رند آ ترندیں لائن سیاسی حوالے ءَ چہ دیما ات۔ او آ دیمتر آیان آیان مروچی ما گندگے کہ آ یکدم دگہ شیبے ءَ مئے دیما اتکا بیتا۔ پدا آئی ءِ علاوہ بلوچستان ءِ سیاست ءَ آئی ءِ کش گور ءِ ملکانی نیمگا بھی مارا چمے جنگ کپی کہ اودا آیا ہما کہ بلوچستان ءِ تہا جاور نگیگ آں، چو گوشگ بی باز معاملاتانی تہا افغانستان ءِ بھی نام اتکا بیتا۔ پدا اے تو گپ بینت، لازم یک دگری ءِ سرا بہتام یا الزام جنگ بینت، پروف دیما آرگ نہ بیتا انگت۔ گڑا ما اے درائیں معاملاتاں نی چارے وتی دیما ایر کنیں۔ افغانستان ءِ انی کہ حالیہ جو بچارے ما ترکیہ کہ کانفرنس ءِ استنبول کانفرنس ءِ، کانفرنس ءَ بیتا، اودا پاکستان، افغانستان، ترکی۔ تو اودا اگر ما بچارے کہ لہتے معاہدہ بیتگاں افغانستان اور پاکستان ءِ گوما، گڑا اودا چہ مارا معاہدہ چہ گندگ کئیت کہ نی آ اودا نزیکی کائیگے، بزاں کہ اودا نزیکی کائیگے، گڑا ادے سیاست ءَ لازم اثرات کپاں۔ تو 73 ءِ وہدا بچار کہ اود ءِ سیاست ءِ تہا چست ءُ ایر ات، باز ٹائم ما بچار اے پیم چارت کنیں نا کہ افغانستان ءَ چی اگر تو معاملے ءَ بزیرے، وہدے ظاہر شاہ ءِ کوئی حکومت ءَ ہلاس کہ کتا سردار داؤد ءَ، اے زمانگ ءَ سردار داؤد ءَ لوٹتا کہ گوں امریکہ ءَ یک ریلیشنے بداری، بلے دومی نیمگ ءَ ما چارے کہ امریکہ ءَ وتی مفادات بیتگاں، آئی ءَ افغانستان ترجیح ءِ توکا ایر کنگ ءِ بجائے کش گور ءِ دگہ کہ ملک بیتگاں، آ وتی ترجیحات ءِ توکا ایر بیتگاں کہ اے نظرانداز کنگ ءِ ڈالچاری ءَ وت افغانستان برتا، سوویت یونین ہما زمانہ ءَ کہ سوویت یونین بیتا، آئی ءَ نزیک کتا، آئی ءِ رند حالات ءَ چے وڑے چینجے اتکا۔ مروچی کہ بلوچستان ءِ حالات ءِ، بلوچستان ءِ حالات ءِ بارے ءَ اے گپ ءَ مدام جننت کہ بلوچستان ءِ حالات ءِ توکا افغانستان ءِ دست مان ایں یا افغانستان ءِ دست مان نیست ایں۔ بہرحال افغانستان ءِ نیمگا چی گوشگ بی کہ کمک رسگ ءَ ایں، اے صورتحال ہر وہدا اے گپ مدام دیما کئیت۔ نی استنبول کانفرنس ءَ کہ تو چارے، استنبول کانفرنس یا افغانستان ءِ جاورحال، افغانستان ءِ وتی جاورحال ءَ سبب بنتگاں کہ استنبول ءِ وڑیں کانفرنس لوٹائینگ بیتا، پاکستان یا افغانستان یا ترکی ءِ سروکی ءَ اے نشتگ ءُ گپ حال کتگ انت۔ اودا بازیں معاملات کہ طے بیتگ ءَ، یک معاملاتے ہمیشی کہ افغانستان ءِ نیوز کہ اتکا، آئی ءِ مطابق ایشی کہ افغانستان ءِ فوج ءَ کہ تربیت دنت، آ پاکستان کنت انت۔ پدا پاکستان ءِ نیمگا چی ہر وہدا اے گپ دیما اتکا کہ افغانستان ءِ سرزمین بلوچستان ءِ توکا کاروائیانی واسطہ کارمرز بیگ ءَ۔ اے یک سیاسی حالاتے آں کہ مئے دیم ءَ آں۔ پدا ما اے ہم چاریں کہ بلوچستان ءَ وت چونیں پالیسی یے مارا دیما کیت۔ یکے وا بلوچ تحریک ءَ ما آئی ءَ زیریں کہ بلوچ تحریک ءَ 48 ءَ تو بگرے آئی ءَ رند تاکہ مروچی 2011 ءَ بلوچستان ءِ توکا ہمیشہ رائے عامہ مختلف بیتگاں، یک رائے عامہ نہ بیتا۔ ہاں، اے رائے عامہ کہ پارلیمنٹ ءَ برو، ووٹ، الیکشن، اشاں بار بزیر، اے رائے عامہ مدام بیتا، بلے اے رائے عامہ کدی جہل شتا، کدی برز۔ انقلابی حالات بیتگاں یا کہ ترندیں نعرہ بیتگاں، کدی آ دیما شتگاں، کدی اے جہل شتگاں، اے معاملہ وہدانی توکا اے بلے انیگیں حالات ءَ کہ تو چارے، اے حالات ءِ توکا پدا ہما کہ غیر پارلیمانی راہبندے، ترندیں راہبندے، آئی ءَ دارگ ءِ واسطہ چے وڑیں پالیسی مارا چہ سرکار ءِ نیمگا دیما کئیت، آ ہم چارگ کپی۔ یعنی ڈاکٹر منان لائن ءِ سرا ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، مروچی ما گپ کنگ ءَ ایں کہ بلوچستان ءِ یا بلوچ ءِ کہ تحریک ءِ اے کجا روت سر بیت، شما چے وڑا چارگ ءَ کہ کش گور ءِ حالات ءَ افغانستان ءِ یا کہ امریکہ ءِ ایریا ءِ توکا وتی مفادات است ءَ، اے درائیں صورتحال ءِ توکا بلوچ تحریک ءِ منزل ءَ تو کجا گندگ ءَ، کجا رو سر بی، ہر وہد ءَ غبار ءِ یا کہ چست و ایر ہم است ءَ؟ جی، واجہ ما اے خطہ ءِ باروا اگر کمو تاریخ ءَ بچاراں، اے خطہ کسن تاریخ ءَ ہر وہد ءَ اہمیت داشتہ۔ چاہے انگریز بوتگاں، افغان بوتگاں، کلڑو بوتگاں یا ایرانی کسے حاکم بوتگاں یا مئے نزدیک ءَ ہندوستان ءَ مغل بوتگاں، ساکائی دین بوتگاں، اے کلیں کسے جہد کرتگاں کہ اے خطہ ءَ را وتی قبضہ ءَ بکناں، پرچا کہ اے خطہ کسے یک پاس وے دنیا ءَ را لنک کنگ واسطہ، چونکہ سلے گیریسن وتی آرٹیکل ءِ تہا گوشی کہ اے خطہ، اسپیشلی بلوچستان کسے 20 مختلفیں ملکاں گوتا لنک کن۔ سینٹرل ایشیا، مڈل ایسٹ ایں، امریکہ ایں، روس ایں یا چین ایں، کلیں کسے ملکانی ضرورت ایں کہ آ یکے دومی ءَ روا ءِ واسطہ ایشا استعمال بکناں۔ دومی ایش ایں کہ بلوچستان ءِ جند چہ وسائل ءَ چہ رچیں علاقہ ءَ و چہ علاوہ نزدیک گورا کہ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، جی، ڈاکٹر صاحب، اے گپ واسطے بلوچستان ءِ ارزشت و اہمیت استے، چہ آئی ءَ کسے انکار نہ کنت، آ اہمیت استے، بلے اے اہمیت ءَ کارمرز کنگ ءِ واسطہ بلوچ تحریک ءَ کہ نعرہ یا گپ دیما کایانی سوال ایشیں کہ اے اہمیت ءَ بلوچ سیاست چنچو پہ وت داریت یا کہ اے اہمیت انچو ما پیسرا گپ کو کش گورے کہ ملک ءَ آ فیصلہ کن بنت، اے اہمیت ءَ کارمرز کنگ ءِ واسطہ کئے فیصلہ کن؟ جی واجہ، ما ہمے وضاحت کنگا اتیں کہ ہمے کلیں معروضی حقائق ءِ بنیاد ءَ کسیں بلوچ ءَ نشتہ وتی جیڑہ ٹاہینتہ اور وتی کسیں جنگ ءَ بندات کرتہ۔ آئی جنگ ءَ را چو جذباتی بنیاد ءَ بندات نہ کرتہ، بلکہ آ کلیں حقائق ءَ دیما ایر کرتہ کہ منا جنگ ءِ تہا کجام کجام مشکلات کایاں۔ اور بلوچ ہمے گپا سرپد انت کہ من یک چست و ایرے کناں، اچائی ءَ کسیں دنیا بے خبر نہ بی، الما کسیں دنیا باخبر اور دنیا منی واسطہ ہارڈل پیدا کن۔ و مرچی کہ ہما ہارڈل ہرچی ڈیولپ بوگا آیاں، مرچی کہ پاکستان ءِ فوج اے حد ءَ تک ہر روچ مردمان ءَ جنت دور ءَ، آ وتی جند ءِ بساط ءِ سرا جنگا نہ انت، بلکن آئی ءَ را امریکہ و دومی ہرچی کہ سامراجی ملکاں آہانی شے گون انت۔ و بلوچ کسے ہما بنیاد ءَ وتی حکمت عملی ٹاہینتا کہ ما وتی جند ءِ کوپگانی سرا، وتی جند ءِ قومی مفادانی بنیاد ءَ اور وتی کسے جند ءِ قومی ضرورتانی بنیاد ءَ وتی آزادی ءِ جدوجہد ءَ دیما بریں۔ بلوچ کسے ما تاریخ انچو اگر چمے بجنیں، گوستانا بچاریں بیائیں تو باز وہدا ما دیتا کہ بلوچ موومنٹ کہ ہما جہدے بیتا ترندیں لائنے آ باز برز شتا، پدا ہما وہدا کہ اگر معاملات چو کپتگا جالا انٹرنیشنل حوالے چہ اگر معاملات بلوچ حقا نہ بیتگا، چینج بیتگا، پدا ہما پارلیمنٹ ءِ سیاست بیتا۔ شما چے گوشے تا اے معاملات اثر انداز نہ بے، بلوچ پولیٹکس ءِ سرا پدا یک بارے رائے عامہ چینج بیت کت کنت، انچو ماضی ءَ بیتا؟ ما اے گپا منی کہ انی معاملات باز پیچیدہ آں، بلے رائے عامہ چینج بھی بیت کت کنت باز جاگہ ءَ۔ جی واجہ، من کسے کمے وضاحت کناں کہ گوستگیں وہدانی سرا ما اگر 48 ءَ چاراں، یک کسانیں بہرے بلوچستان ءَ آ کہ آغا عبدالکریم ءِ قیادت ءَ رو یا چہ آئی ءَ رند ما کسے ہرچی کہ آدگہ داران ءَ چاران کناں چو پرسنلٹی کسے اورینٹڈ اسٹرگل بوتگاں، بلے مرچی ایں دار ءَ کسے ادارہ اورینٹڈ کسے اسٹرگل ایں کہ آئی ءَ را ادارہ لیڈ کنگا ایں، پرسنلٹی لیڈ کنگا نہ، پرسنلٹیز ہرچی ہستاں، آ ادارہانی پابنداں، ادارہ کسے آہانی پابنداں یکے۔ دومی ایش انت کہ یک ہما پریکٹسے تو کرتگ ئے، ہما کہ پارلیمنٹ ءَ تو گوشگ ءَ ئے، آئی ءِ بنیاد ءَ کسے کہ پارلیمنٹ ءَ شتہ 88 ءَ من کسے آئی ءَ وا گواہ آں، مارا ہمے گوشگ بوتگ کہ جی ما ایشرا ایز اے ٹیکٹس استعمال کناں اور آدا کہ ما رواں وتی کسے آزادی یا انقلاب ءِ ہما کہ نعرہ ایں یا آئی ءِ ہما مقصد ایں، آئی ءَ را گیشیں وڑے ءَ دنیا ءِ دیما ایر کناں۔ ڈاکٹر صاحب، بلے بلوچ آئی ڈاکٹر صاحب، ادا، ڈاکٹر صاحب، ادا بلے ما کسیں کلیں نام، ما شما یک جاہ کسیں، چاہے ما کتابی شکل ءَ چارنے یا وتی کسیں چمانی کہ دیستگنے کہ آ کلیں دروگ بوتگاں، آ مخلوق ءَ کسیں وتی جندئے فروعی مفاداتانی واسطہ پارلیمنٹ استعمال کرتا۔ ہما مخلوق کہ مرچی پارلیمنٹ ءَ آ بلوچ ءِ آزادی ءِ گپا جنگانے۔ پرے خاطرا من سرپد نہ بی کہ مرچی اے حالت انت۔ اے مارا اجازت بی کہ ما دوبارہ کسے یک انچیں غلطی یا انچیں کارے ءَ برواں۔ ڈاکٹر صاحب، ما ہمے نیمگا کائگ ءَ اوں کہ پارلیمنٹ ءِ شما گپا کنے کہ یک رائے عامہ اے پیمیں بیتا کہ پارلیمنٹ ءَ گپی کتا بلوچستان ءِ توکا۔ ما گندیں کہ مدام ہمے وڑیں رائے عامہ بلوچستان ءِ توکا بیتا، یک رائے عامہ نہ بیتا، بلکہ بلوچستان ءِ رائے عامہ دو سئے مختلفیں لائناں بہر بیتا۔ و مدام انچو بیتا۔ آ کہ ترندیں لائنے، آ کدی انچو ابارا نشتا کہ رائے عامہ ءَ یک سرا وتی حقا بیاری، پرچا چش بیتا؟ بلے واجہ مرچی، من یک گپے اگر چو اپٹیمزم ءِ شکار مبی، منی خیال ءَ من بلوچستان ءِ کموکے دراہیں علاقہاں تر و تاب کرتا، ہرچی کہ گوں مخلوق ءَ انٹریکشن ءَ بوتا، مخلوق ءِ کسے اوورآل یک سپورٹے بلوچ قومی تحریک ءِ حوالہ ملیٹنسی ءَ را بوگ ءَ انت۔ مثلاً 10 سال ءِ یک پیریڈے یا چہ یک گیشیں پیریڈے کہ جنگ چلگ ءَ انت، ظاہر ہے آ جنگ ءَ را ہمے مخلوق ءِ سپورٹ ہوار ہے، اگر سپورٹ ہوار مہ بوتیں جنگ کسے کولیپس بوتگ ات۔ ظاہر ہے ہمے مخلوق چمیداں پیدا بوگ ءَ انت، چہ ڈنا پیداک نہ، ہمیشانی چکاں، ہمیشانی براتاں، اور ہمے ڈاکٹر صاحب، ما اے بھی گندیں کہ جنگ ءِ مراکز بیتگاں، اگر تو گوشے عوامی سپورٹے ہستے، پمشکا جنگ دیما روگے، وگرنہ اے کولیپس بیتگا۔ اے گپا ما گندیں کہ مروچی پیسرا چی مروچی بلوچستان ءِ ہرچ ہند و دمگے ءَ کہ صورتحال خراب اے، جنگی ما ماحول ءَ اگاں گندے، آ مراکز کمتر نہ بیتگاں۔ پیسر ءِ نسبت پیسرا اگاں جنگ ءِ یا کہ کاروائیانی مرکز بیتگاں، مروچی حساب بیت کننتے کہ یک وہدے ءَ سک باز بیتگاں۔ اے صورتحال ءَ تو چے پیم چارئے؟ واجہ من اے صورتحال ءَ کہ گندگا مرچی بلوچستان ءَ چہ ڈیرہ بگٹی ءَ گرے تا گوادر ءَ روئے یا چہ تو مند ءَ گرے تا دالبندین ءَ روئے، من ہچیں جاگہے منا گندگ نہ بی کہ آ داں آزادی ءِ ہما کہ جنگ ءَ آئی ءِ تپش سر نہ بوتا، آ سر بوتا اور مخلوق اچ آئی ءَ پوہیں۔ مرکز کم نہ بوتگاں، بلکہ مرکز باز بوتگاں۔ ہما کہ ماس سپورٹ ءَ آئی ءِ تہا نزوری نہ ات، ہاں، یک چیزے ضرور بوتا نا کہ کسے گوستگیں وہدا بلوچ ءِ آزادی ءِ جنگ یا بلوچ ءِ قربانی ءَ را وتی ذات ءِ واسطہ استعمال کرتا و آئی ءَ را کسے دیما برتا، مرچی ہما چیز ضرور کم بوتگاں، مرچی تھیوریفیکیشن گیش بوتا۔ مرچی ہما مخلوق قربانی دئیگا انت یا ہما مخلوق کسے قربانی ءَ روگا انت، آہانی پشت پناہی کنوکیں یا آہانی کسے مقصد ءَ دیما بروکیں، آ پیوریفائی ءِ وڑیا کسے دیما روگا انت، چو آئی تہا لس لوڑیں چیز ہوار نہ، من اے گپ ءَ ضرور سرپد بیں، بلے آئی تہا ڈاکٹر صاحب، ادا یک گپے اے ما گندیں کہ دنیا ءَ اگر مروچی باندا ما چارگے اگر چینج کائیگے تو ہما طاقتانی ذریعہ چینج کائیگے، ہما کہ پاور دارا دنیا ءِ توکا۔ شما چے گوشے تا؟ واجہ، ما چے گپا بالکل انکاری نہ ایں کہ کسے دنیا ءِ تہا چست و ایر کن، آ چہ دنیا ءَ دور ایں، آ چہ آئی ءَ کسے وتی چمان اگہ نصب کن، دنیا آئی ءَ را نہ گندی۔ ما اے گپا سرپد ایں، بلے ما یک چیزے دگہ زاناں کہ اگر قوم پراکسی بنیادا برواں، آ کسے ہما دنیا ءِ مقصدانا فالو بکناں، گڑا آ قومانی آزادی نہ بی، بلکنا قوم وتی جندئے کوپگانی سرا وتی قربانی ءِ بنیادا دنیا ءَ را مجبور کناں کہ آ ہمانی مقصد و ہمانی کسے مطابقا گوں ما بئے بنندی۔ اور بلوچ کسے مرچی ہمے گپا را پروف کرتا۔ چاہے دنیا ءِ ہرچی طاقت ءَ اے گپاں منگا ایں کہ بلوچ کسے باجگزار بوگ ءِ واستہ تیار نہ ایں، بلکنا بلوچ وتی جند ءِ کسے مفاد ءِ بنیاد ءَ ڈاکٹر منان، ڈاکٹر صاحب، ما باز شمئے منتوار ایں، شما وہد کشت ءُ مئے مراگش ءَ بہر زرت۔ گلیں چاروکاں، مئے دزیرے بریک اے، بریک ءَ رند وتی مراگش ءَ دیما بریں۔